اگاں اے ڈن ءِ سرا ہور بہ بی، گڑا منی کسہ باریں کجام رنگا پشت کپی۔ ادا باریں چنت مردم اتکا شتا، بلے کسہ یکے ءِ پشت نہ کپتا۔ بلے ما جیڑاں کہ ادا کسہ یے پشت بہ کپی۔ انچیں کسہ یے کہ وہدے مرگ چہ اے ڈن ءِ سرا بال بال ءَ گوزان باں، گڑا کسہ ءِ زیمر انچو ترند بہ بیت کہ مرگ پہ گوشدارگ ءَ وتی بالاں ساہتے الم مہتل بدارنت و پہ کوکو ءَ لاچار بباں۔ وہدے گوات کہ دنزاں لیٹ دیان کاں، گڑا کسہ ءِ لبز ہم لوڑ ءِ تہا لیٹ وران بہ بنت و مردم پہ چارگ ءِ اجکہ بہ باں۔ اے ڈن ءِ سرا کوش گوں لڈگاں چہ کسہ ءِ سازا سالانی سال ابرم ءَ گوں ترانگ ءِ کیپاں خمار بکاں۔ سارتیں سباہ ءَ اے شیپانی سبز و شیشگیں آپ چہ کسہ ءِ مہروانیں لبزاں سرریچ، وہدے زر ءِ رکاں ڈیک وارت، گڑا زر الم پہ وشی وتی چاڑ ءِ ہاترا چولاں گیش بکنت و گوں وت وتی چاروک ءِ ہمراہی ءَ بچکندگ ءَ لاچار بہ بی و پہ وتی بالاد ءِ سینگارگ ءَ دمانے ہم مہتل مہ بی۔ روچ ءِ برانزانی تہا آپ ءِ ہمراہی ءَ کسہ ءِ لبز ہم ترپان بہ باں۔ علی دوست بلوچی لبزانک ءِ پڑا آزمانکاری ءِ جہت ءَ زانگ بی۔ منی ساہگ آدینک کہ آئی ءِ آزمانکانی اولمی کتاب ءِ نام ایں کہ 5 سال پیسر بزاں 2015 ءَ چہ استین پبلیکیشنز کیچ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیتہ۔ اے کتاب ءِ تہا کلی 15 آزمانک ہوار کہ کسہ و تکنیک ءِ ردا باز جوانیں آزمانک لیکگ باں۔ ہمے کتاب ءِ تہا چیزے دانک ءِ سرحال ءَ منیر مومن علی دوست ءِ بابت ءَ نبشتہ کنت کہ ازم بنی آدم ءِ ہما جوہرانی درشان ءِ نام انت کہ آئی ءِ اندر ءَ چیر انت۔ ہما کلیں رنگ بو کہ گیدی ءِ تہا استاں، انسان ءِ تہا آ درسانی درپش موجود آں۔ پمشکا انسان گیدی ءِ رازانی درگیجگ ءِ نیمون ءَ وتی شوہاز ءِ کسہ ءَ بندات کاں۔ ازم بنی آدم ءِ کوہنتریں ہمراہاں یکے، ہمودا کہ آدینک ءِ کرد ہلاس بی، ازم ءِ کار بندات بیت و کسہ انسان، ازم و گیدی سئینانی رازدار ایں۔ کسہ ءَ مزنیں پندے برتہ، بازیں پوشاکے بدل کتہ، بلے انگت ءَ کسہ ایں۔ علی دوست اے پڑا نوکیں نامے و اے کسہانی وانگ ءَ رند مردم سرپد بوت کنت کہ آ کسہ ءِ گوشگ ءِ رپک ءَ زانت۔ علی دوست ءِ ازمی سلاہ یک مجے کہ آئی ءِ ہر کسہ ءِ سرا ساچان ایں، برے شامیت و برے تہارتر بی، بلے گون انت ہرجاہ۔ یک انچیں مجے کہ باز جاگہ ءَ گواچنی ندارگاں چیر دنت و لہتے انچیں نقش و عکس پیش داری کہ آ گواچن ءِ ارواہ ءِ تہا پہمیان انت و چم ءَ دیست نہ کن۔ و ہمے مج علی دوست ءِ کسہی ازم ءِ ارواہ ایں۔ اگاں علی دوست اے مج ءَ کمے روژناتر بکاں تہ بلوچی کسہ ءِ باندات ءَ بازیں زندگیں کسہ یے نصیب بوت کنت۔ پہ تر و تاب راہ و درانی ندارگ ءَ کائے کدی تو مہر پکیرانی چارگ ءَ۔ گوں مالک ءَ چم ءِ چما روک باں چراگ، قاصد کجیں بہ بارت کلوہے پہ بارگ ءَ۔ تئی گندگ ءَ گوں منی سارتیں دل ءِ زر ءَ توپان چول جنگ ءَ بندات کاں۔ گمان بی منا گوں وتا مان پیچیت و زیراپ کاں۔ و برے برے پچ درئیت گوں وت زنزریت، وت وتا شوہاز کاں و گوں وت گوشیت، منی و تئی کسہ ءِ آسر چی ایں؟ بندات ءَ من وت نزاناں، گڑا آسر ءَ تو گون ئے؟ عمر کیا گوشی، علی دوست یک شریں آزمانکارے۔ آزمانکی کشک و راہاں زانت، ہما لوٹ کہ نوکیں دور ءِ آزمانک ئیگاں علی دوست ءَ پیلو کتگاں۔ علی یاگی یے یا لچرے، اے واستا کہ آزمانک ءِ نبشتہ کنگ ءَ پیسر اے نہ جیڑی کہ چاگرد ءِ کجام تک ءَ بزیریت و نبشتہ بکاں۔ منا علی دوست ءِ آزمانک دوست باں، آئی ءِ مانپوشتگیں ایوکی منا دوست بی کہ آئی ءِ آزمانکانی تہا ساہ کشی۔ علی مدام بازارے جوڑ کاں، پدا نرم نرم ءَ تہنا بی۔ کہیری ءِ دروشم ءَ، مرگی ءِ رنگ ءَ یا ماہی ءِ صورت ءَ۔ ردانک ءِ کمال ہمیش انت کہ تہ ءِ مردم ءَ زیریت و نبشتہ کاں۔ تو کہ در کائے سنج گوشی۔ شہ چار کنڈا بجی۔ تو کہ در کائے سنج گوشے چار کنڈا بجی۔ ہور ءِ موسم ءَ من ءَ تہنا یک مردمے گیر کئیت۔ کئے؟ ہما کہ من وت نزاناں، بلے کسے است کہ من ءَ گیر کئیت ءُ من ابیتکی ءُ ایوکی ماراں۔ جست کن دل ءَ کئے؟ دل ءَ بل، اگاں دل ءِ گپ بیتیں گڑا زانئے انی من کجا اتاں؟ ہاں، باریں کجا؟ ہمودا کہ منی دل لوٹی۔ منی ہمے پسو ءَ گوں آ پاد اتک، بید چڑکہ ءَ دروازگ ءَ آ کپت، ماں تہاری ءَ اندیم بوت ءُ من وتی سگریٹ ءِ بنڈ ہور ءِ تہا آئی ءِ گاریں پدانی سرا چگل دات، ترمپانی تہا آرا ساہ دیان ءَ چارت۔ سگریٹ ءِ اشکر ءِ ساہ دئیگ ءَ گوں من زانت کہ آس اگاں مزن مہ بی گڑا کشگ نہ لوٹی، وت مری۔ ءُ اگاں مزن بوت گڑا آئی ءَ آپ ہم کشت نہ کن۔ ہمے کتاب ءِ تہا منی ساہگ آدینکی ءِ سرحال ءَ علی دوست ءِ بابت ءَ شرف شاد نبشتہ کنت کہ بلوچی ءِ ورنائیں آزمانکار علی دوست دوستناکیں مردمے۔ آ ہمک چیز ءَ گوں جہلانکی ءَ زانگ ءِ جہد ءَ کنت ءُ مدام چندے انچیں ناتاہیریانی آماچ انت کہ تہنا گوں ساچشتی درشان ءَ تاہیر گپت کناں۔ آئی ءِ آزمانکانی کتاب منی ساہگ آدینکے ہمے ساچشتی بے تاہیریانی تاہیر دئیگ ءِ یک کوشستے۔ سرظاہر ءَ شنگ ءُ شانگیں علی دوست ءِ آزمانک زندگی ءِ کسہ آں۔ انچیں کسہ کہ آہانی تہا زندگی جتا جتائیں رنگ ءُ دروشماں پیش دارگ بیتہ۔ علی دوست ءِ کسہاں ہما عاشق ءِ زندگی ایں کہ آئی ءَ وپا ءِ شوہاز ءَ دم برتہ۔ ہما جنگ ءَ واتر بیتگیں شہسوار ءِ زندگی ایں کہ میتگ ءَ واتر بئیگ ءَ پد پہ آئی ءَ ہچ پش نہ کپتہ۔ علی دوست ءِ سرجمیں آزمانک ہمے دم برتگیں عاشق ءِ جیڑگ ءُ ہمے ہر چیز ببا داتگیں شہسوار ءِ جوڑگاں۔ پرچا کہ علی دوست ءِ عہد چہ زہگی ءِ سادگی ءَ انچو دیر شتگ کہ نی چاگردی ءُ نفسیاتی مانگیشگ ءِ سبب ءَ زہگانی گپ ہم تیوگ ءَ راست نیاں۔ گڈسر ءَ پیش لبز ءِ سرحال ءَ علی دوست ءِ جند وت نبشتہ کنت کہ لبز وت ہبر کناں، نبشتہ کار ءِ بالاد آئی ءِ لبز انت ءُ وانوک ءَ ہم لبز وتی آشنا ءُ ہمراہ گیجاں۔ ءُ برے برے مردمانی ہیالانی نیام ءَ زند ءِ سفر ءَ دگ ءِ دیم ءَ دیوال ہم جوڑ باں۔ من ہم ہمے لبز ماں وتی زند ءِ سفر ءَ مٹ بوؤکیں موسماں ءُ ساہتاں چہ گچین کتگاں۔ گڑا لبز کجام موسم ءَ ءُ کجام ساہت ءِ بابت ءَ کماہگ بوتگاں، آ گوں وانوک ءِ تب ءُ سنچ ءَ بندوکیں کہ چون پہمیت ءُ چون لیکی۔ پرچا کہ نبشتہ کار وہد ءُ موسمانی شونداری ءَ ابید ہم لاچاریں۔ اگاں لبز گوں وانوک ءِ تب ءَ مہ کپاں، گڑا من کجا اوشتاں؟ من ہچ گوشت نہ کناں، شما بزانے ءُ لبز، پرچا کہ منی تہ ءِ مردم ءَ گپ جتگ، من ءَ دوست بوتگاں ءُ من بس لبزانی رنگ ءَ کماتگ انت ءُ وتا تاہیر داتگ۔ اللہ ءِ میارے۔